بقوة عظيمة فنقدر نوصل لعيد القيامة عيد الفرح. بأمام الإنجيل يلي سمعناه اليوم إنجيل شفاء الأبرص. في أنا قريته بثلاث نظرات، نظرة طبية ونظرة يهودية، مثل ما كانوا ينظروا الشريعة اليهودية لها المرض هيدا البرص، وأيضا نظرة مسيحية مع المسيح. أولا إخوتي، ما بعرف إذا أنتم بتعرفوا مرض البرص شو هو من النظرة الطبية العلمية. هيدا مرض البرص إخوتي أكيد في أطباء معنا وفي ناس عم تدرس بالطب. مرض البرص إخوتي مرض بيطال كل الأعصاب اللي بيجوا على أطراف الجلد وبيشلها، وبيطال الجلد اللي بيبين الوجه والإيدين، بيشوهها، بيشوه جلدة الإنسان، وش الإنسان، وأيضا بيطال كل المفاصل تبع الجلد يلي بيوصل بالنهاية المريض بيصير عم بيعيش شلل تدرجي ونهائي نحو الموت. هيدا كان بأيام يسوع، هلا اخترعوا أدوية كتير للبرص، هالبرص خف كتير مش مثل الأول، هو برص مرض معدي كتير وأيضا مرض مميت بأيام يسوع. وهيدا الشيء شو بيعني هالنظرة الطبية؟ بيعني كتير إخوتي، بيعني أنتو بشر اليوم ونحن هيك بنحس حالنا أبضيات، قصة كبيرة وملوك الأرض وعضلات، ومشايفين حالنا بجمالنا بالمراية ومكياج ومنلحق نشرح أشياء تنجمل حالنا فوق جمالنا البشري. بلحظة من اللحظات إخوتي الإنسان بيروح، ضعيف الإنسان، قديش فينا ضعف، بنخمن حالنا شيء من لحظة بنروح. انتبهوا على الفكرة إخوتي، قديش اليوم بنظرة الأخلاقية الطبية الإتيك بيو ميديكال بيفكروا كتير بأمور الفيولنرابيليتي دو لوم، لا فابليس دو لوم دون سو موند، بلحظة بيروح. انتبهوا على الفكرة هيدي إخوتي من النظرة الطبية. النظرة الثانية اللي بحب لكم عنها نظرة الشريعة اليهودية. عند اليهود إخوتي وقت كان يكون في شخص يصاب بالبرص كانوا يجوا يشبوه يفرجوه للكاهن. هالكاهن بيشوف هالإنسان بيفحصه على مدة جمعة. وهيدا كله مفسر إخوتي بكتاب بالعهد القديم اسمه سفر اللاويين فصل 13. وبيشوفوا الكاهن مرة واثنين وثلاثة، إذا ضل علامات مرض البرص عليه وما شفى منه بيأمر الكاهن إنه هالشخص يهمش ويطلع من الجماعة ويعيش برات الجماعة، يهمش كليا. حتى بيأمر الكاهن إنه يحمل عصا وعليها جرس ويصرخ نجس نجس تيبعدوا عن الناس، نجس نجس وهيدا كان يعيشوا اليهود ويهمشوا هالاشخاص المريضين بامراض معدية ويبعثوا من لبيت، ويا حرام يموتوا يمكن من الجوع ومن المرض، ما حدا يقرب عليهم ولا يطلع فيهم، لانه بفكر اليهود القديم الجسد طهارة الجسد مهمة جدا، واخذوها عنا المسلمين اليوم. طهارة الجسد مهمة، وطهارة الجسد هي بتمنع إذا أنت دنس جسديا جسدا تمنعك إنه تصلي وتفوت على الهيكل، تمنعك تكريم علاقة مع الرب، بدك تنظف حالك حتى من كل شيء، حتى أنت بدك تتحمم كلك سوا تقدر تقوم عم تقوم علاقة مع الله. يسوع ينتقد هذه الفكرة، فكرة الفريسيين، بيقول لهم أنتم تهتمون بالخارج أما الداخل
فهو عفن نتن مثل القبور المكلسة. شو يعني القبور المكلسة؟ يعني قبر فاهمينه منيح، عاملين له رخام قصة، بس جوا شو في؟ حلو كتير من برا بتشوفوا المقابر حلوة، من جوا شوفوا عتب موت. انتبهوا اخوتي من هالفكرة، نحن منا مسيحيين نحيا للجسد، انما نحيا للقلب. فطهارة القلب هي المطلوب بالحياة، وايضا هالطهارة القلب هي بتنعكس ايجابا على طهارة جسدنا. يلي بيكون نقي بقلبه بافكاره بنواياه اكيد بتشوفوه انسان طيب رائع بطبيعة تصرفاته، ما بيقدر يعيش انسان دوب وشان، انما اللي نظف حاله من برا وعم يجرب ترتكز على المظاهر وعلى الاجساد من برا، هيدا خطر جدا انه يكون عم بعيش وشان مش جوا ومش برا. بالظبط. ثالث فكره، ثالث نظره، نظره يسوع. اخوتي يسوع خرج، خرج ليلاقي هؤلاء المرضى، خرج عن الشريعة، خرج عن الجماعة اليهودية المسكرة والمخنقة فوق بعض بعض، خرج عن العادات يلي بتهمش الناس، خرج عن كل هالأمور هيدي بذاتها، راح يتلاقى مع هالوش يلي شوهته، شوهه المرض، شوهته الخطية، شوهته هالامور السيئه والعادات السيئه، خرج ليتلاقى فيه. مهمة هالفكره اخوتي، خرج تكرمال هالوجوه المشوهه بالعالم تصير وجوه ترجع لجمال الاصلي قبل الخطيه الاصليه، لجمال الطاهر يلي كانت بالجنه مع ادم وحواء قبل ما يخطو بخطية الكبرياء ويخموا حيلهم شو يا باه إن الله ويعملوا حيلهم إن ربنا، وسقطوا بهالكبرياء وسقطوا فيه، وهيدا كلفهم غالي، كلفهم الموت والمرض والتعب والشغل إحنا عم ندفع حقه. إخوتي يسوع اليوم عنده رسالتين بنظري أنا. أول رسالة لإلنا كلنا، ما تخافوا إذا يوم من الأيام تشوهتوا، تشوهت روحكم ونفسيتكم وتشوه جسدكم، ما تخافوا يسوع بحبكم. إذا تشوهت روحك بالخطية بالعادات السيئة بالحياة، ما تخاف، ما تخاف يسوع بحبك. وإذا تشوهت حياتك بالنميمة والكذب والسرقة والزنا وكل هالأمور، ما تخاف، الله بحبك ومستعد انه يرجع لك جمالك الاصلي الحقيقي، جمال الاله اللي فيك. ما تخاف تقوم تعترف، ما تخاف تقوم تعترف. الاعتراف وكسر اعتراف هي هونيك ربنا بيعمل فيك عملية تجميل بجملك برحمته الالهية. ما تخافوا اخوتي، تقوموا تعيشوا هالفشخة صوب كرسي الاعتراف يلي بتجملكم. هيديك هونيك يسوع برحمته بيعملكم عملية تجميل أفضل من كل عمليات التجميل اللي تحت وفرتها. بتوجعوا يسوع بريحك بفرحك. إخوتي منشدد كتير عالدولة بالحياة، مش بس نروح على كرسي الاعتراف، ما تخاف تغير حياتك، ما تخاف يلاحظوا الناس انه انت بطلت فادي القديم، صرت فادي جديد، صرت وش جديد. بتمسخروا عليك، شو صرت تصلي تروح على الكنيسه؟ ما يتمسخروا، احسن شيء ما في عندنا مشكله، احسن ما بكره نتبهدل يقول انت كذاب، انت سراق، انت حرام، انت زاني، انت لسانك طويل، انت ما بعرف شو اتسترا. جمل حياتك، ربنا عطيك فرصة حب استفيد. تاني رسالة، ما تخاف تجمل حياة غيرك،
ياما في ناس احنا بنشوفهم جوهم تشوهت بالخطيه، تشوهت بامور كثيره بالدنيا. نحن مسؤولين، مش نزيد التشوه تشوه. مش اذا شفنا واحد خطي نفتت لساناتنا عليه ونزيد تشوهه بعد تشوه اكثر. هيدا يسوع؟ مش هيدا يسوع. بدك تفتح قلبك تجي تقول باسم يسوع بدي جرب قد ما فيي بحب برحمه بسلام، انا اقدر عيد لهالانسان اللي بحبه، لهالانسان اللي حبه يسوع، عيد له صورته الحلوه، صورته الاصليه، جميل والرائع الالهي. قديش حلو اخواتي هيك الانسان بفكر يوما ما انا بفيي يسوع بقوه اللي حطني فيها يسوع جمال الانسان، خليته يتوب، خليته يرجع لجماله الانسان، جماله الالهي فيه من بعد ما شوهه بالخطيه. قديش حلو الفرح بيكون من تلا السماء وانت فرحك ما بينتهي. قديش حلو اخواتي، اهين شيء نشوه الناس ونحكي عن الناس، اهين شيء شوه انسان والاهين، بس تجمل انسان بجمال يسوع انا، بس مش انت بتعمل هالشيء ولا انت. مين بيعمل هالشيء؟ يسوع. يسوع اللي فيك تكل عليه جمل هالعالم. نحن رسل جمال الله، جمال الالوهة، نجيله نقولوا عنه شايف جمال الله عليه، صورة جمال الله فيك. يا أجمل من هيك ولا أجمل من هيك؟ أنت مو فرنسي شافرزي سوف اجوربي. Selon notre liturgie maronite, nous méditons le texte de la guérison du lépreux. Et j'ai médité ce texte avant vous, bien sûr, durant la semaine passée, et je l'ai médité sous trois dimensions. La première dimension, c'est une dimension médicale, la dimension éthique biomédicale, si vous voulez. Et cette dimension, lorsqu'on voit cette maladie, une épreuve au temps de Jésus, bien sûr, c'est une maladie désastreuse. C'est une maladie qui défigure l'homme, qui défigure l'image de l'homme. Et c'est une maladie qui nous montre que l'homme est vulnérable, il est faible. Même s'il se croit le roi du monde, il est le maître du monde entier, de la création. Et moi, je suis fort avec des muscles. En un instant, chers frères et sœurs, nous constatons que nous sommes des êtres vulnérables. Et j'ai accompagné et j'accompagne des personnes humaines vulnérables dans les hôpitaux. Vraiment, ce corps qui les altère, qui se défigure, ce corps mortel, il faut penser à ça dans notre vie. Notre corps est un corps mortel, est un corps faible. Deuxième dimension, c'est la dimension un peu selon la loi mosaïque, la loi de Moïse. Dans le chapitre 13 du livre de Lévitique, nous allons voir comment les Juifs regardent ces lépreux-là dans le temps. C'était des hommes rejetés, marginalisés. Rejetés et marginalisés hors de la communauté. Ils étaient hors du camp, toujours. Ils étaient, et même le prêtre demandait à chaque personne qui a cette maladie de lépreux qu'il crie, qu'il porte un bâton avec une cloche et qu'il crie de toute sa force, « Impur, impur, éloignez-vous de moi, impur !» Ils étaient incapables de prier, ils étaient interdits qu'il prie, qu'il ait une relation avec Dieu. Mais avec Jésus, bien sûr, vous savez très bien comment il a critiqué la loi mosaïque, la loi pharisienne, en disant, vous intéressez à l'apparence, mais votre cœur est plein de haine et plein de péché. Le cœur y compte. Lorsqu'on travaille, lorsqu'on cherche vraiment la vérité, il faut voir le cœur. Le cœur. Et ce qui intéresse Jésus le plus, c'est le cœur, le sacré cœur. Et la troisième dimension, c'est la dimension christologique avec le Christ, celui qui a ouvert son cœur pour les lépreux.
Il a ouvert son cœur pour ces lépreux-là, pour qu'il les accorde sa beauté divine, la beauté divine originelle, celle d'Adam et Ève avant la déchéance du péché. C'est ça la mission primordiale de notre Jésus-Christ, de notre Seigneur. C'est de nous redonner, de nous dire, voilà, retrouvez en moi votre image divine originelle, votre beauté divine originelle. Et voilà, ces deux messages du Christ aujourd'hui. La première, n'ayez pas peur de votre laideur d'esprit, laideur du corps, laideur de votre pensée. N'ayez pas peur. Allez-y vers le confessionnal. Et là-bas, vous allez faire une opération extraordinaire. Et vous allez retrouver par la force de la miséricorde divine votre beauté originelle. Vous allez être pardonné. Et totalement pardonné. Le plus grand péché du monde entier sera pardonné par la grande miséricorde. À seule condition, c'est faire pénitence. Et décider de vivre une réconciliation profonde avec Dieu et avec l'autre. C'est ça la beauté. C'est ça la vraie beauté de l'homme. Et aussi la deuxième mission, n'ayez pas peur de la laideur des autres à côté de vous. Vous êtes responsable, au nom de Jésus et par la force de l'Esprit-Saint, d'essayer, avec toutes les grâces possibles, de faire, de donner, d'accorder à ces personnes qui ont perdu cette beauté divine originelle, qu'ils la retrouvent de nouveau. Nous sommes responsables, nous sommes missionnaires de la beauté divine originelle de Dieu dans ce monde a besoin d'eux. Il a perdu cette beauté. Il a besoin de nous, parce que nous sommes responsables de cette beauté de l'amour, de cette beauté du pardon, de cette beauté de la paix, de cette beauté de la douceur. Que Dieu vous bénisse. Je vous souhaite un carême très béni, afin que vous retrouveriez tous et toutes votre beauté divine originelle et que vous essayerez toujours à donner cette beauté aux autres. Amen. Non, mais lui, il aime.